السينما والسينما. عبد قلال مجمع البدر. Donc on est partenaire de la NME dans cette phase pilote de test dans le cadre de la mobilité électrique. Donc dans ce cadre, on a mis à la disposition de la NME deux véhicules 100% électriques, un bus et une voiture utilitaire. الهدف فيهم هو on cible les grands rouleurs معناتها هذوما اللي معناتها السيارات اللي قاعده معناتها تتنقل كثير في البلاد واللي هي معناتها تكون معناتها عندها فاعل على التلوث وتكون معناتها تستعمل برشا معناتها الكربيرون. دونك الهدف من هذايا هو on va mesurer dans une phase test pour 2 mois les économies à dégager من l'exploitation d'un véhicule électrique 100% électrique par rapport à un véhicule thermique. دونك احنا لي زافونتاج نتاع هذايا هو اول حاجه هو ندخلوا نضغطوا على الديفيسيت انرجيتيك نتاع الدوله معناتها هذا الهدف نتاع لا ان ام. النقطه الثانيه اللي هي الكاليتي دو في du tunisien c'est que donc on dégage de moins de polluants donc moins d'émissions de CO2. L'autre avantage qu'on peut c'est que aujourd'hui pour معناتها الشركات اللي تتعامل بهذوما السيارات اللي هما يتسموا لي جران غولور عندهم بيدجي مهم بالنسبه للونتروتيان والمازوت ولا ليسانس اللي يصرفوه. احنا الهدف من هذايا من الدراسه اللي مش نقوموا بها اللي هو يقول لك على مده 5 سنوات معناتها نجموا نعملوا لو بوان مور ونجموا نعملوا نقتصدوا في 80% من المصاريف نتاع الصيانه والاستهلاك نتاع لي زيدروكاربور. دونك هذا الهدف اللي نحبوا نخدموا عليه. دونك النجاعه الطاقيه لونفيرونمون بروبر وميم لو بيدجي دو سونتي خاطر يمكن ما نخموش فيها بالبوليسيون. الدوله قاعده تدعم في الصحه دونك هذايا elle ne dégage pas de polluants pas de vibrations pas de niveau sonore elle est silencieuse donc une qualité de vie qu'on peut offrir pour le citoyen tunisien. بالنسبه للبري بالنسبة للسعر كما كنت نحكي مع الأخيين بالطبيعة السعر أي تكنولوجيا جديدة تبدأ كل ديما غالية. تذكروا كيف بدات الشاشة ال LCD كيفاش بدا السعر وتوا تعرفوا السعر. بلومبرج تقول لك توا 2017 1 كيلو وات اور de batterie c'est $207. Les estimations 2025 c'est $70 وهذا يمشي يوصل سعر السيارة الكهربائية في سوم السيارة اللي تشتغل بالطاقة معناتها الفوسيل الكربيرون. وانتم بعلم قاعدين تشوفوا لي بوبليكاسيون برشا بلدان خذات قرارات اللي يقول لك في العواصم نتاعها من هون الى 2025 باش يمنعوا السيارات اللي تخدم بالمازوت والليسانس باش تسركل. وهو الهدف منه أول حاجة هي سي لا كاليتي دو دو في دو سيتويان. والنقطة الثانية هي زاد بالنسبة لنا الضغط على المصاريف بالنسبة للشركات اللي تستعمل في هذوما لي جران غولار. دونك السعر بالطبيعة باش يكون غالي في الأول مي لي زيكونومي ديكسبلواتاسيون اللي توصل ل 80% نقولوا بعد 5 سنين ولا 4 سنين نجموا نوصلوا للبوان مور. وأون جينيرال هاللي بيي اللي بدات فيها التوجه هذه elle a attaqué sur plusieurs niveaux des incitations, ou des fonds qui ont été mis, des réductions des droits et taxes, des suppression des taxes de circulation, et ainsi de suite. Il y a beaucoup d'actions pour encourager. بالنسبة لنا احنا التوجه نتاعنا هو نتبعوا معناتها احنا تونس ماذا بينا تكون رايدة في افريقيا معناتها نتبعوا توا التوجه العالمي اللي قاعد ماشي اون سو بريبار اون برون نوتر طون ما فماش مشكله. دونك اي معناتها نوصلوا ان شاء الله اللي معناتها ريزولتا اللي يكون يعطي اون كاليتي دو في و اون بيرفورمانس بالنسبه للشركات اللي تتعامل بالتكنولوجيا الجديده هذه. السعر تاعهم السعر بالنسبه للحافله تبدا ب $180,000 وانت طالع معناتها انت ولا معناتها تحب معناتها لي كاباسيتي لا لونغور انسي دو سويت. دونك فما معناتها اون جام لارج اللي موجوده اللي نجموا احنا نطرحوها على السوق التونسي معناتها. ونأكد احنا توا رانا في اطار تجربه اللي هي الهدف منها on fait la mesure et l'évaluation نتاع البيرفورمانس نتاع
التكنولوجي هذه. كوتي تكنيك نتاعها قداش قادر تمشي؟ الوغ هذه البيوس هذه اللي ايكيبي دو باتري دو سيستيم دو باتري اللي موجود فوق والتالي اللي يعطيو ان اوتونومي افيك دي باتري ليثيوم ايرون فوسفات. دونك هذوما سون دي باتري de grande performance avec les protocoles IP67 اللي هما des protocoles anti-incendie, donc ce sont des protocoles معروفين à l'échelle internationale. تعطينا 250 km d'autonomie. Ce bus يهز 90 passagers dont 28 يكونوا assis. L'avantage هذا donc ce bus là au ralenti, il ne consomme pas, il n'émet pas. Ou même, il y a un avantage lorsque le chauffeur il décélère, la batterie est chargée dans l'agel, on dégage de l'énergie et on recharge les batteries. Donc il y a de la technologie dans ce bus-là, où il est doté ce bus avec un chargeur qui va être comme non encombrant, il peut installer dans les terminus ou dans les dépôts. واللي يعطيك اون شارج رابيد في 3-4 سوايع تشارجيها وتنجم في نص ساعه تاخذ مثلا اون اوتونومي 200 كيلومتر سوبليمونتير. بون لافونتاج نتاع الالكتريك هذايا سي كو احنا توا ستيك في الليل عندها ان كرو دو كونسوماسيون. دونك هذوما الكيران في الليل يدخلوا لي ديبو يتراكاو دونك اون بو لي شارجي بوندون لو سوار. دونك وقتها حتى احنا اليوم بالنسبه للمنظومه معناتها نتاع الالكتريسيتي والطاقه نجموا معناتها نكونوا مع ستيك معناتها دون لو سونس سي غانيون غانيون. وبالنسبه لا ريشارج بوندون لا جورني اليوم احنا الدوله واللا ان ام قاعدين نشجعوا في الطاقه الانرجي رينوفلابل فيا لي بانو فوتوفولتايك. دونك اليوم هذا السيستيم باش يكون ناجع ويحد لنا من الديبونس نتاعنا من الخروج الدوفيز بالنسبه للاشا نتاع لي هيدروكاربور والديفيسيت انرجيتيك معناتها بالنسبه للدوله. وهذا بالطبيعه مشروع اللي بدينا فيه واحنا مع الاي ان ام ومع الدوله مش نخدموا مش نعملوا لي زيتود نيسيسير باش نجيبوا لي موديل اللي يكونوا معناتها adapté وكل شيء. وهذا كما قلت لك Est-ce qu'il y a un programme de mise en place d'un réseau de bornes? Alors, بالنسبة les réseaux de bornes, bien sûr, il y a tout un programme qui va se faire. الحاجة الباهية c'est que les bornes, ils sont faciles à installer. Toutes les kiosques, elles peuvent se doter d'une borne. Donc c'est une installation facile, non encombrante, où en plus, elle nécessite uniquement un fil monophasé. لا مش elle n'est pas coûteuse. والحاجه الباهيه اللي اليوم حتى لوروب ماهيش تو معناتها المصنع وحده اللي قاعد يخدم في اليوم توت لوروب tout le monde ils sont en train de travailler sur des chargeurs rapides et moins coûteux. ودونك نجم نقول لك اليوم معناتها اليوم وصلنا معناتها دي اوتونومي بتاع 600 كيلومتر sur des modèles. دونك اليوم معناتها نجموا الواحد باش يخرج من كرهبته اليوم من تونس يمشي لصفاقس ولا لسوسه ولا الجربه on peut trouver des solutions ويقف معناتها دون لي كيوسك il y a les chargeurs ultra rapides في 30 دقيقه ولا 40 دقيقه ياخذ 150 لو طون يشرب في قهوه. il prend معناتها une nouvelle autonomie. Il y a des perspectives d'évolution technologique incroyables. بالطبيعه قلت لك tout le monde se met, c'est pas uniquement notre fournisseur. بالنسبه la technologie des chargeurs, c'est tout le monde se met aux US, en Europe, en Asie, parce que tout le monde ils sont conscients que c'est l'avenir vu que d'ici 2025 سعر البطاريه باش يكون ارخص برشا. Donc il va se diviser par 3. Donc سعر السيارة Donc vous avez importé 2 modèles pour la Tunisie. احنا جبنا 2 modèles, donc un bus et une voiture utilitaire dans le cadre de l'action pilote qu'on va faire avec la LME et le ministère de l'Industrie. C'est qu'on va tester ce bus avec les sociétés de transport et la voiture utilitaire avec la poste tunisienne. Justement, la marque BYD, c'est une marque qui vient d'entrer sur le marché tunisien. Est-ce qu'elle a déjà un agrément ou est-ce qu'elle va commercialiser aussi des véhicules particuliers ou à peu près les dates de commercialisation بعد البيوس والفيكول يوتيليتير؟ بون اللي نقول لك احنا اليوم احنا الهدف من هالاكسيون هذه والايفينمون هو توا التحسيس والتوعيه لي زابور
نتاع التكنولوجيا، معناتها ما احناش جايين في هدف تسويقي ولا كذا. بالطبيعه كيف تجيب بوس وباش تشاركوا فيها عباد باش نعطيوها تيست، دونك جبناها حسب المواصفات الاوروبيه وعديناها بالطبيعه باش عملت الفحص واللي تيست نيسيسير، خاطر مش على 3 تي دون لا 3 تي بالطبيعه، واحنا معناتها باش ناخذوا الاجراءات اللازمه واللي تتطلب الوقت باش نجموا نكونوا عندنا المواصفات للتسويق. معناتها اما معناتها الهدف نتاع ليفينمون والاكسيون هذه هي سي اون phase pilote, sensibilisation, tester que nos techniciens, les dirigeants des entreprises voient cette technologie, mesurent les gains futurs à réaliser. Et donc c'est ça le but qu'on veut faire pour cette technologie. Donc on sait que Ahna, comme groupe, on est partenaire de l'ANME sur la mobilité électrique et les énergies renouvelables. Donc طاقات المتجددة. دونك عندنا معناتها برنامج اللي هو يكون الهدف منه une qualité de vie meilleure pour le Tunisien. L'autonomie نتاع الفواتور بارتيكولير. Alors توا وصلنا بالنسبة للمصنع نتاعنا وصل البارح معناتها annonce officielle une autonomie de 600 km. Pour une voiture particulière, voilà, particulière. L'utilitaire, nous sommes à 400 km, voiture utilitaire, avec une charge utile tous 700 kg. Vous prévoyez le lancement de la marque بالطبيعة احنا اليوم الأهم حاجة بالنسبة لنا احنا نصيب لي جران رولور، واليوم الدولة من أهم لي بارتنير نتاعنا اللي يلزمنا نعملوا لي زيتود ونعملوا التوعية ونوصلوا للتحسيس وأون ميزور. خاطر توا بالنسبة لنا هذه الفترة الأهم وهذه المرحلة المهمة لإنجاح المشروع كمشروع دولة. معناتها ماهوش مشروع معناتها ماركة ولا حاجة، مي احنا عندنا هذا هو المشروع نتاعنا اللي نخدموا عليه. بعد فاز بيلوت هذايا اسكو باش تصير كوميرسياليزاسيون شنو؟ بالطبيعه بعد ما نعملوا الفاز بيلوت ونعملوا لي زيفالواسيون هذه كله كيما قلت لكم احنا جبناها وعديناها للمواصفات. معناتها بالنسبه لنا احنا حاضرين وناخذوا الاجراءات اللازمه، الاجراءات الاداريه، وما معناتها ما فماش اشكال بالنسبه لنا في النقطه هذه.